تہی کارانی وزیر ءَ سیلاب ءِ جاور ہال پہمیتگ انت ءُ دمگاں پاک فوج تعینات کتگ۔ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءِ گوشگ انت کہ ہستیں ترندیں ہور ءُ ہاراں مہلوک ءِ کمک کنگ ءِ واستہ چاریں صوبہاں پاک فوج ءَ را چہ ہار ءَ مہلوک ءِ رکینگ ءِ واستہ تعینات کنگ ءِ منظوری دئیگ بوتگ۔ گیش تہی کارانی وزیر ءِ گوشگ انت کہ پاکستان ءِ چاریں صوبہاں ریلیف ءُ ریسکیو آپریشن کمک ءِ واستہ پاک فوج تعینات کنگ بوتگ۔ تہی کارانی وزیر ءِ گوشگ انت کہ پنجاب سرکار ءَ ڈی جی خان، خیبر پختونخوا سرکار ءَ ڈی I Khan ءُ بلوچستان ءِ تہا نصیر آباد، جھل مگسی، صحبت پور، جعفر آباد، لسبیلہ ءَ فوج ءِ تعیناتی ءِ ریکوزیشن کنگ بوتگ۔ گیش رانا ثناء اللہ ءِ گوشگ انت کہ سندھ ءِ سرکار ءَ فوج ءِ تعینات کنگ ءِ واستہ ریکوزیشن دیم داتگ۔ تہی کارانی وزیر ءَ گوشتگ کہ ما چہ کنٹرول روماں درساں گندگ ءَ ایں، درس مئے دیما پدر انت۔ گیش آئی ءَ گوشتگ کہ ما اے گرانیں ساعت ءَ وتی مہلوک ءَ تہنا یل نہ دئیں۔ زانگ بہ بیت کہ ہستیں ہور ءُ ہاراں چہ انگت تک 900 ءَ گیش مردم بیران بوتگ۔ وش نیوز، اسلام آباد۔